vous allez bien. اليوم ان شاء الله on va faire un maquillage, un smoky spécial ديال النهار et le deuxième غنديرو comment le transformer pour le soir. Alors vous allez voir c'est un smoky اللي تعجبني انا ندير مثلا نبغي نعمر شويه عينيا بالنهار مي غادي تشوفوا ساهل ساهل ساهل. انا من النوع اللي je n'aime pas du tout me compliquer la vie puisque à chaque fois تكون عندي شي حاجه ما دار je me prépare toujours à la dernière minute alors كل حاجه vite fait et bien fait. Alors c'est parti. On va commencer une protection, une base pour les paupières. C'est très très important. كما واش déjà قلتها لكم ولا لا n'importe quel fard à paupières ما تيقبضش الا ما درناش une base. Alors après غادي ناخذوا un fard à paupières beige مايل plus le clair que beige foncé. شويه بحال هكذا ولا بحال هكذا n'importe اللي عندكم. Alors n'importe quelle palette on s'en fout. انا خديت هذه d'Urban Decay لا سموكي اللي عندكم sous la main on s'en fout من لا مارك. هاد الفار à paupières blanc غادي يوحد لينا اللون ديال لا بوبيير. Et من بعد ناخذوا un fard marron et un pinceau comme celui-là. Alors le fard marron نبداوه من لهنا وحنا تندخلوا à l'intérieur mais ما نديروش la paupière كلها غير l'extérieur et on tire à l'intérieur. Et le fard marron au fur et à mesure نطلعوه شي شويه هنا اللي عندنا هاد العظم هذا. Au fur et à mesure on accentue شي شويه la couleur marron. نبقاو نزيدو بشويه بشويه et نطلعو au fur et à mesure لهاد لو نيفو مي ماشي بزاف الفوق غير شي شويه هكذا. On reprend دائما le fard marron et on va venir l'appliquer تحت العين toujours avec le même pinceau. Alors ما غنديرش un trait précis بغيت يكون justement puisque c'est un smoky يكون هكا légèrement تحت العين ما يكونش un trait باين. et داكشي اللي بقى لي شي شويه sur le pinceau غادي نزيد ندير هنايا à l'intérieur ديال العين très très légèrement. نهزو حتى شي شويه واخا on dépasse شي شويه لتحت جينا دي traces c'est pas grave puisqu'on va nettoyer après. عاود ناخذ la couleur la plus claire اللي درت في الاول avec un pinceau plat هاد المره وندير شي شويه غير à ce niveau là ماشي لا بوبيير كلها غير هنايا. طلع légèrement الفوق très léger et un peu dans le coin de l'œil. باش يفتح لينا شويه لو ريغار باش ما تجيش العين كلها غامقه. وعينكم ميزانكم bien sûr بغيتو تزيدوا اكثر زيدوا اكثر mais pour la journée c'est pas la peine. On va l'accentuer plus pour le soir. Alors on va commencer à travailler le teint. ناخذ هذا le sérum ديال كيكو qui hydrate vraiment très très bien وتعطي une très très légère couleur ما بايناش بزاف vraiment très très légère وريحته زوينه بزاف. et غادي ناخذ aussi la bébé crème ديال les yeux pour les cernes هي اللي غنخدم بها ما غندير لا فون دو تان لا والو pour l'instant. On verra pour le soir puisque هاد la bébé crème ديال Herborian فيها une légère couleur. Je vais m'en servir باش ندير le teint sans mettre de fond de teint.
venir tapoter غير هكذا. j'étire pas بزاف باش ما نحيدش la matière. غناخد un petit pinceau comme ça ولا يمكن لكم تساليو ديروا كلشي avec les doigts ماشي مشكل. juste question d'habitude. مازال شي شويه وندير sur les petites imperfections اللي عندي. s'il y a des petits boutons ولا des petites cicatrices. bien sûr تخدموا غادي تخدموا ان انتي سيرن اللي عندكم. فوالا انا ناخذ لو برونزور باسكو انا جو سوي فان دو برونزور تنديرو بالنهار بالليل نابورت. هذا اللي وريتكم ديك المره ديال كيكو. لو فوالا il est vraiment très très bien. pas mal du tout par rapport à داك اللي عندي ديك اللي وريتكم ديال اوربان ديكي. حتى هو il est très naturel, pas foncé, pas orangé, juste voilà تنديرو à peu près partout. on a l'impression اللي بحال لا دايره لو فون دو تان شويه غامق. بور لو فاراجو غناخذ فريمون غير شي شويه. غندي ندير هذا ديال ماك سي le wall Lotta Love qui est très bien. ما نزمنو غير شي شويه ما نكثرش بزاف. et bien sûr ما نساوش لو ماسكارا très important. انا هاد il y a 2 jours j'ai acheté هذا ديال je mets Maybelline سميتو push up drama. alors ما بيش mais voilà la brosse elle est comme ça. ما بيش mais ça fait des paquets وشويه très très difficile à enlever. voilà même la trace ديال البارح درت الزيت وكلشي وباقي ما مشى. les sourcils غادي نشطهم comme d'habitude le mascara qui discipline les sourcils. mascara gel légèrement coloré هذا ديال Maybelline. et bien sûr le rouge à lèvres. le rouge à lèvres à vous de choisir. انا هاد الايامات je suis très fan. هذا اللي شريت ديال ماك لو شوكولا. نحيد هذا اللي et voilà le maquillage de la journée حنا ساليناه. le teint reste frais mais naturel. ما كثرناش بزاف. juste العينين اللي كثرنا درنا شي شويه ديال un smoky pour changer un petit peu. et puis voilà واحد يمشي يخدم خدمته. et le soir انا جو في دائما هكذا. et ندوزو comment le transformer pour le soir. et voilà le soir ها هو جا. مشينا خدمنا ومشينا درنا داكشي اللي عندنا ما نديروه. حنا رجعنا سي لو سوار. ايوا غناخدو لا باليت اللي عندنا وناخدو هاد المره او ليو دو مارون غناخدو لا كولور نوار. toujours très très simple. vous allez voir le pinceau toujours le même. ناخدو لا كولور نوار et غادي نديرو نفس الخدمه اللي درناها tout à l'heure غير هاد المره c'est du noir. on va accentuer plus les هاد المره par contre غادي نخدموا la même chose كما قلنا في الجنب et à l'intérieur on étire au fur et à mesure. et غادي نجيبوا لو نوار هو حتى sur la paupière mobile كلها à ce niveau là. مي حتى نخدموا بعدا الفوق والجناب عاد نيتير داكشي اللي بقى لنا فوق لو بانسو باش الا حيت دي فوا الا خدمنا لو نوار ديريكتومون نورا دو مال ا ليستومبي. اللهم نبقاو غاديين بشويه بشويه. et pareil ناخذ شي شويه د لو نوار ونخدمو تحت العين. déjà بدا تيبان لو شونجمون. alors ماشي مشكل si on dépasse le fard après on va nettoyer, c'est pas un problème du tout. غير هاد المره لو نوار نجبدوه à l'intérieur aussi. et ناخذ la couleur la plus claire toujours avec le même pinceau pour nettoyer شي شويه الفوق
الى الكحل طلع لنا هنايا اي بور éclaircir le bas ديال الحاجب. Alors كيما قلت لكم c'est pas grave si on dépasse, mais ناخذ le coton-tige, le démaquillant pour commencer à nettoyer تحت العين. On va prendre une couleur claire mais légèrement pailletée. Je suis un peu بحال هكا par exemple, un peu doré. Et avec un pinceau plat, نديرو كيما درنا tout à l'heure avec la couleur claire, غادي نحطوها juste au milieu. Ça تعطينا شي شويه de la lumière. ما يبقاش لو regard كله كحل. ناخدو ان crayon noir اللي غنتراسيو بهم l'intérieur ديال العين. Voilà, comme ça fait un regard profond, noir, mystérieux. D'abord, غادي نخدمو le teint. ماشي مشكل avec le fard à joues ولا سميتو le bronzer, puisque ما درناش بزاف. Ça va faire un mélange, ما غاديش يبان du tout. Le fond de teint اللي عندكم, le préféré ديالكم. Et en même temps, on nettoie هكذا في الجناب إلا شي حاجة باقا لاصقة. دابا غادي نخدمو لي سيرن puisque tout à l'heure l'anti-cerne اللي درنا c'est vraiment très léger, et puisqu'on a nettoyé هاد البلاصه مسحنا مشينا كلشي غنديرو لانتي-cerne. انا غناخذ لا باليت ديال تحت بيان سور لانتي-cerne اللي عندكم. le bronzer اللي خدمنا به tout à l'heure et toujours في الجناب. غير هاد المره ما غاديش نديرو كيما درت pour la journée. La journée درتو شويه بارتو, المره غنديرو فريمون juste pour tracer شي شويه à ce niveau là باش ما يجيناش الوجه كله uniforme مع لو fond de teint. فوالا جوست هنا عندنا هاد العظم نخدموه غير هنايا. Le fard à joues غادي ندير celui de la collection tribal ديال ماك qui est extraordinaire. انا j'adore Adobe Brick. نديرو منو فريمون غير شي شويه باش نبداو حيت لي bien pigmenté. كيما لاحظتوا بان سول بانسو تندير كلشي. سي با لا بين يكون عندنا 150 بانسو وانا عندي 150 مي سوفون تنستعمل دائما لو ميم. Sans oublier le highlighter, انا فرانشمون تنستعملو براتيكمون يوميا. هاد لا باليت ديال اناستازيا بيفرلي هيلز فرانشمون يوميا ما تنستعملش فورسيمون هاد لو بلو كلير. هذا تنديرو بالليل واللي غنديروه دابا, مي تنستعمل بزاف هاد لي دو. ملي تندير مون فاراجو تنحط فوقهم لان دي دو, اولا تنستخدمهم بزاف pour la paupière. Mais puisque l'île غادي نديرو le plus clair. Alors le highlighter تنحطوه juste à ce niveau là بحال هكا. vous voyez في الضوء انا باقا ما حطيت, مي تيبان في الضوء في لا لوميير دو جور تيتبان لنا ديجا واحد لا لوميير هنايا شويه ديال الضوء. alors on va faire la même chose mais artificiellement. نحطوه غير à ce niveau là هنايا aussi. هاد لا بارتي هي اللي كابت لا لوميير كيما تيبان لكم هنا في الضوء هنا اوسي هنايا. هاي زولي هنايا واحد شي شويه. انا ما تنديرش المنخار كله, مناخر كله, تندير غير شي شويه هنا. غندير شي شويه تحت العين وسي.
الوغ افيك ان بانسو بلا غناخد لو ميم هايلايتر اللي درت هنا ونزيد شويه هنا في الوسط comme ça va capter encore plus la lumière. Et aussi au creux de l'œil. Alors les sourcils غادي je vais نشطهم شي شويه باش نحيد لو برودوي اللي درت tout à l'heure باسكو ما درتش منه بزاف ça va partir rapidement. Et je vais les tracer légèrement. En fait ما غاديش نتراسيهم غادي نعمرهم لا فين ما عندي شي ان بتي ترو ولا بلاصه ما نايتش فيها غادي نعمرها. وسورتو هاد البلاصه انا عندي زلقه هكا شفت هادي عندي مقاده تتمشط ناتورالمون غادي شي شويه ما كتمشطش عندي هنا شويه خاوي غادي ندير شي شويه د لا كولور الفوق. لقيت هذا يمكن ما عرفت فوقاش عندي ما عرفتوش من فوقاش سي لو وايت ان وايلد وهاد لا كولور كي مو كونفيان تري تري بيان. اي كيما كما غنديرها في هاد البلاصه اللي عندي شي شويه خاويه من الفوق غادي نشطهم دابور لتحت فوالا اي نبدا نعمر. نحاول نمشط بحال تنرسم ما نحطش ندير ان تري ديريكت بحال هكذا. à partir de là نعمر دوك سميتو الخويات اللي عندي. حاولوا ما vous épilez pas الحجبانكم بزاف. هاد العام سي لا طوندونس حجبان غلاط وعامرين و سي بلو جولي يبقاو ناتورال ما يكونوش متراسين بزاف. اي باغاي je les discipline bleu mascara باش يبقاو اون بلاس. فوالا كوم سا تيبقاو كوميم ناتورال مي تيبانو عامرين. كاع دوك الخويات اللي عندي عمرتهم بلا كولور. نعاودو شي شويه ديال الماسكارا الا قدرت حيت هذا فريمون تيردهم ترو سميتو لي سورسيل تيدير دي باكي تيلصقهم. الوغ ما غاديش نقدر نحط من فوقو. المهم الا قدرتو عاودو شي شويه ديال الماسكارا. Si vous êtes fan de fossiles, c'est l'occasion. Et لتحت. Alors le rouge à lèvres, bah ça dépend. Il a حنا خارجين نتعشاو et on avait vraiment envie de maquiller ou différemment. Elle a les autres fois. أنا في الحقيقة le soir quand je sors, je me maquille pas spécialement comme ça. C'est beaucoup plus léger que ça. Mais مرة كتجيلي في راسي كيعجبني نكثر شي شويه العيني مره. اي دوكو لو روج ا ليف ما تنعمرش تندير ان نيود سي بوكو بلو جولي. باغ كونطخ الا كانت شي مناسبه باغ اكزومبل لي مارياج راكم عارفين لي مارياج ديالنا مع التكاشط تيبغيو الماكياج يكون عامر. En ce cas-là, sans problème, on peut mettre un rouge à lèvres un peu dans les tons violines ou là, même un rouge à lèvres foncé. Je pense que ça passe très très bien. هذا ديال ماك ماشي ماك كيكو اللي شفتو ديك المره. فوالا جيسبر يكون هادشي عجبكم ونقول لكم ا تري بيانتو ان شاء الله. باي.